مسلم جان کولیگان۔ تو کجا بوتگے قربان، ترا دیری نیتا؟ تو بازار بوتگاں۔ بازار بوتگے؟ بازار بوتگاں۔ ہاں، ہاں۔ ہاں۔ حال کن بارے تو مسلم کو ہچ داکے؟ مسلم سچی مردم رندا داتگا، انگو رندا داتگا، ہمشی مرچی گپتگی وارتگی۔ ہاں، ہاں۔ ہاں۔ مسلم، تو گوشے لداد کرا من نام گپتا۔ نام گپتا، اشی من چون کاربار جتا، من اچھے جتا، من گوٹی گپتا، گاستی کتا، یا چوکا من پاد، او پتا منی گردن، یا اچو من جتا، اچو من جتا، نو آخر من جندا کشن نو، نو نام من داتا شمے۔ تو بایدی میں نام مگپتی۔ چون اگا من نام مگپتی نیم جند کشتگا من دور داتگا دے۔ تو شر نہ کتا بلے ہو۔ ہو، ساکیں جتا منا، نا، ساکیں جتا منا، پیان دادا۔ شر بارو ہمے مسلم۔ ہو۔ ہرچی بوتا گوستا شتا۔ ہو۔ منو منی گپ شر سر گوش دار۔ اے شر گوش داری۔ ہو۔ ہو۔ بچا ترا جتگی تو منتا۔ منتا، ہو۔ نو من ترا گپے گوشی، ہو۔ منی گپا بزور شری سرا ہو۔ انشاءاللہ، انشاءاللہ زوری من ہاں۔ گپا ہو۔ بچار، انو باندا ترا پدا ادا کاراں۔ ہاں، بے شک، ہاں۔ میں دیم پہ دیم کناں ترا نا۔ ہاں۔ او ترا ہرچ خواہشی تمنا چیزی ہست، ہاں۔ من پورا کنوک انتی۔ انشاءاللہ۔ ترا جنگا اگا دستی پکو نا، ہاں۔ ذمہ دار منا۔ شاید۔ ترا ہے دست پہ نہ کنا، کس تئی لپام لگی۔ ہاں۔ ہاں؟ انو من ترا زر دئی۔ ہاں۔ 5-6 ہزار کلدار انو دئی۔ بلے۔ ہر ٹیما تو کائے منی کرا بیا۔ انشاءاللہ۔ اے صدے دو صدے کلدار تئی ہر وقت منی کرا ایراں بری۔ انشاءاللہ۔ ادا، آ، ہمے نہ کہ من تو شتگ تی ہما جنکو لوٹو بازار دیتگ تو ہاں۔ مسلم واسطہ شر رہی۔ من ہمشی مسلم ہمود زامات کنی، جنیون دینی۔ جان اے من دینی اے۔ ہاں، لوٹو بازار؟ ہاں، تو ہاں، ملکی ہستے؟ ہاں، تی واسطہ دشتر من دگی ہاں، ہاں۔ ہاں۔ گڑا من ناچ بکن گڑا۔ ہاں۔ تو بس زنی یکے کارا بکن۔ ہاں۔ ترا اگہ لوٹارینگ بو، دیوان یا چیزیا نا۔ دیوان تو کا ترا نہ جنا، انچو مردم نشتہ۔ تو بس بگو، منا ہمے کئی، ہمے چوک لاد داد، چوک نام کئی، میاں داد، ہو۔ میاں داد۔ بگو میاں داد منا زور کتا کہ ما اوے ناما بگر۔ ہاں۔ ہاں؟ بگو ما صحیح نہ، ہچ چیز۔ ہاں۔ ما ماو جن نیتا، من ماو کدی داتگاں۔ منا میاں داد پرماتا، من دیوان تو کتر ہچ نہ جنا ہو۔ انشاءاللہ نام بھی ہم رحمت نشتا۔ ہاں۔ ترا دست پہ نہ کنا۔ شر۔ اگر ترا دست پہ کو، ہاں۔ ذمہ داری منا۔ شر۔ ہاں، تو بگو، ما صحیح نہ، ہاں۔ منی دپا داتگی ہاں۔ کہ ماو ناما بگے۔ انشاءاللہ، ہاں؟ ہاں، ما یہ تائید کل نہ کتا، چیز نہ کتا، یہ تائید ایشاں وتی وڑا ٹہینتا۔ ہاں۔ بس ترا ہمے وڑ گوشگی، ہاں۔ ترا ہچ۔ ہاں۔ ترا اگہ دستی پکو، ہاں۔ گڑا منا چی بزانو؟ بے شک۔ بس یکی کارا بکن، ہاں۔ تو تک زندگے، ہاں۔ ہر ٹیبا تو گٹ بہ بیا منی کرا، ہاں۔ تئی گود، عید گود، ہاں۔ چپل، درو منی سرایاں۔ ہاں۔ بس منی یکی کارا بکن۔ انشاءاللہ تئی کارا کن گڑا۔ ہاں۔ ہاں۔ بس ماما نے چوڑا ماما۔ اے نمونی۔ ترا اگہ جتی، ہاں۔ ذمہ داری منا۔ شر۔ شری؟ شر۔ اچھا، یک چامپیلے کہ دو چامپیل تر لگے۔ ہاں۔ ہنگا مامان۔ مامان نمونی، ہاں۔ شی نمونی۔ تئی پکا تی سر کنگ میں سرائیں۔ ہاں، ہاں۔ ہاں۔ یار، گڑا یا۔ ہاں۔ چونی جنکی من لوٹو بازار دیتا، کی ہاں۔ کت؟ من گوشین، تو ما فلم جنک دیتا، ما چی، کترینا کیف چی؟ ہاں، کترینا کیف، ہاں، ہاں۔ ہمیشہ رنگی۔ ہاں۔ تی واسطہ چون ماشاءاللہ۔ من نگی بلے چھوڑ تر نہیں۔ انشاءاللہ، نمنی شکر ما۔ ماشاءاللہ۔ ہاں۔ تو بدے زر بلی روتی۔ بزور مسلم نا۔ ہاں۔ شپ لال بزور آؤ۔ ہاں۔ ہر ٹیبا گٹ بے، ہاں۔ بیا۔ شر۔ تو برو، ہاں۔ شر۔ شرے نا؟ ہاں۔ گپ سمجھے نا؟ گپ سمجھے، بس برو۔ ہاں۔ وشیں نشتگ۔ وشیں۔ وشیں۔ تئی خیال ءَ نہ منی؟ انا نہ منی۔ ایشی ءَ زیادہ لٹ منی نا۔ اے دورا مت جنگا نیلی۔ نہ منی۔ اے گپ ہستی، ہاں۔ او دیوان تو کو جنگا زر بدے ورچی گوشے ہما وڑ کنا۔ شر بونگا اے کار میں بو۔ اے نہ منی۔ بارے چی بھی دیوانا بارے۔ ہاں۔ اللہ خیر کن، اللہ بادشاہ۔ گڑا ترا رحمت نہ دے آئے گا، تو حال نہ دا۔ رحمت من گو من رہی گو، من دزگواری کرا۔ شر گڑا۔ شر شر وشے۔ الحمدللہ، وشے برابر ہے۔ تی نازرکے طبیعت وشے؟ شکر اللہ ہے، وش شکر۔ تو بدے عالم بارے تو سرانے۔ او، پاد کی جئی کہ پاد نہ با منی۔ آؤ۔ من گوشی کمو مرد روا کن۔ آؤ۔ بلکہ پاد شتر چیزے بکن۔ بہتر رو، بہتر رو بند پچ با۔ آؤ۔ ارے رحمت، آؤ۔ حالا بکن باری۔ چی بو باری؟ ایشی ء دگہ و ہچ نہ بو، ہمیشی ما شتا ماو گٹ کو۔ آؤ۔ ماو دست جانا نیلی۔ ہاں۔ گوشی دروگ بنداں۔ آؤ۔ اے وت چو گوشاں۔ ہاں۔ گڑا ما ہمے شتاں لدادا۔ آؤ۔ لدادا و ہمے گپ جتاں کہ ماو کتا، من گو ماو نہ کتا، ماو بکتیں گڑا ماو مننے، ماو ترسیتے، ماو من کہ آؤ۔ ما برے کہیں، آؤ۔ تو ترسیتے، آؤ۔ مننے گڑا۔ آؤ۔ آ روچی کہ نہ منتی، ما زانی نہ کتگی۔ ہاں۔ نو گڑا اے لداد گوشی ما بچکو لوٹائینی۔ ہاں۔ ہمے کہیں ایشی نام مسلم۔ ہاں، مسلم، ہمے گنوکو۔ ہمیشی آؤ۔ آؤ۔ ایشی ما لوٹائینی ترا گڑا ما گوشی تو بیا دی پہ دی ما بلی گڑا گپا جا۔ ما ہاں۔ گو شر لوٹائینی ما ہوں کائیں۔ آؤ۔ واجہ من ترا گپے بگوشی۔ آؤ۔ ناراض مبو بلے۔ آؤ۔ من گوشی اے کار تی زالا کتا۔ ماوا؟ من گچوشی۔ ماوا نہ کتا۔ آؤ۔ نہ کتا گیل نہ۔ ماوا، ماو بکن۔ ماو گڑا منی کرا منی۔ آؤ، من کرا منی گڑا نہ کتگی، من زانی نہ کتگی ماوا۔ اے کار اے دروگ بنداں۔ اے وڑی کارے کن۔ بلے لدادو چوشیں مردمے نہیں کہ وسرا دگر پشتا دروگ بندی، بلے منی عقل حیرانے چیے واسطہ ماوے نام آگی۔ ای ہما بچکوا بارے چیے واسطہ نو ماوے نام داتا چیے واسطہ۔ شری۔ بلے ماوا نہ کتا۔ شری۔ ہاں۔ کیا دیم پہ دیم با لازم یا۔ ہاں۔ چمی پرشی۔ یا کہ پرشی۔ ہاں، گڑا آ روچا زانگ بی نا۔ ہاں۔ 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 دگہ وش و خیر ہے تو۔ شکر اللہ، وش۔ اللہ وشی بیاری باری۔ ہاں۔ آؤ۔ ہاں۔ ما وشی کے وڑی مچینی مکا، بلکہ او سرا برابر نہیں، نہیں شنگپتا۔ ہاں۔ او دگہ گڑا۔ دگہ خیر شکر۔ ہاں۔ او تو گڑا تو جلابے روے؟ من گوشی ما انگو بری۔ ہاں۔ او کمو مچی ہوٹلا ندیمے گا چائے وری۔ آؤ۔ پدا ما لوگ نیمگا رہی۔ ہاں، شر۔ آؤ۔ گڑا اجازت ہے۔ منی دگہ کار نہیں ترا؟ بس ہر وقت شمے کار ہے۔ شر۔ وش۔ مسلم۔ ہاں۔ واجہ رحمت کے درائیں گپاں وتیگاں بجاں۔ ہاں۔ ہمے گپ کہ تو نو جتگاں۔ ہاں۔ درائیں گپاں پدا بجاں شریں۔ شریں۔ واجہ رحمت ٹیم آگے 4:15 بوتا، تو گپانی بجن۔ جنی شر گپاں۔ بلے گپاں جان، بلے آ ٹیما واجہ رحمت بلائیں بلائیں گپ جت۔ بلے رحمت واجہ کہتے ہیں، وتی گپاں شر شر بجن۔ واجہ ناکو رحمت۔ وپرشی۔ بس بیتی۔ بس، بس انتظار ہے، واجہ رحمت کہتے ہیں، بلے وتی گپاں جنی ہوا۔ آخری داد، واجہ رحمت کہتے ہیں، یہ داد، چوشیں گپ شما مجنے۔ آ وت شر بی، آ کہ من منی وتی گپاں جان شر بی۔ شما وتی آسا نرم کنے۔ بیا واجہ رحمت، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ رحمت تو جوڑے، ڈاٹے وش۔ شر، شر، سر جنا لوٹی۔ اچھا تو وشے؟ جوڑے، ڈاٹے۔ دگہ واجہ رحمت۔ شکر الحمدللہ، وش، خیر، شکر، شکر سائمانے۔ اے تو شر شر ڈٹ وشے؟ الحمدللہ۔ تو وش، شر شر وشے؟ شکر الحمدللہ۔ نو، واجہ رحمت۔ او۔ مسلم مشی ما آرتا۔ مشی ای بچکوئی، ہاں؟ او، بلے وتی گپاں جان۔ او۔ مسلم، واجہ رحمت آتکا، وتی گپاں بجا، ہمے گپ کہ تو مئے کرا جتگاں۔ بگوشی واجہ رحمت۔ کجا گپا؟ ما سہی نہ گپا۔ تو سہی نہ گپا؟ ما سہی نہ گپا۔ اے سہی نہ گپا ما۔ اے ٹکاں ترا۔ تو نو چی گو مئے کرا؟ اے من نہ، ما سہی نہ۔ ہاں۔ اے لداد گوشگائیں تو ترا ماوا زر داتا تو اشتگے تائید کل کتگ لداد لوگ دپا۔ اے لداد چک گوشگا ہاں۔ ترا کیا زر داتا؟ من کرا بگوش مترس، ترا کس ہچ نہ کن۔ من ترا ہچ نہ کن۔ انا واجہ من کس زر نہ داتا، کس نہ داتا۔ اڑے مسلم دروگ چیا بندے؟ ما دروگ نہ بندے، من کس نہ داتا۔ ہو، انو تو چی گوشت؟ ترا ماروچی کہ تو چی گوشت؟ تو جاگہ مارا پیش دا، تائید نہ کشتا۔ تو نو ساتو کے پیسر نہ ما صحیح نہ دا ما۔ میں چی صحیح نہ گپا دا۔ یہ واجہ رحمت۔ ناکو گوش داری نو۔ شما دیما ایں لداد۔ ما ترا اولا گوشت۔ من گو کاری نبوتا، ما او زندگی من کرا نگوشی کہ من کار کتا۔ بلے واجہ رحمت انو منت کی۔ کشے دیما ایں تئی گا، جست کن۔ ارے واجہ پہ من تگے نو جا۔ مجن۔ اے ما صحیح نہ۔ واجہ رحمت۔ چہ جنی کی کار۔ واجہ رحمت بشے چطور مجن۔ تئی دیما ایں، بگوش من چو۔ سیدھا بہ من، ایشان مردمانی دیمی، من ترا ہچ نہ کئیں، من ترا ہچ نہ گوشی۔ ترا ماوا گوشتا، برو تائیدا کل کن لداد لوگ دپا، بہ من سیدھا سرا۔ منا بے عزت مکنائیں۔ ترا یک گپے ہوں، ہچ، ما صحیح نہ، ما گپا ہچ، من کار کار نہیں منا۔ تو ہچ کار کار نہیں نا۔ واجہ رحمت، ہمیں یپے ما نیم گھنٹے من نشتگی دا، یپے ما گپے نشتگا۔ گوشی منا ماوا داتا زر، من شتگا تاویت پلان جگہ کال کتگا، اے وڑ، اے وڑا۔ او چوشی بازیں گمان گمان کتگی۔ بلے انوش میں سنت دے مش سنت۔ ہاں، واجہ رحمت۔ تو بند کرنا واجہ مار درست تو بگے۔ منی گپ سیدھا گپ بجا۔ نہ، ما سیدھا گپ کنگا، مش ما صحیح نہ۔ ترا نہ گوشتگی؟ اے نہ کس نہ گوشتا۔ ترا تاویدی نہ داتا؟ اے چے چے نہ داتا من تاوید۔ شر ناکو رحمت، تو تو کڑے پاد نے نہ روتے۔ تو من دستا پدا نہ کپے۔ مطلب چون چون کن سیدھا سرا بے مان۔ صحیح نہ۔ من گوں اسپیتیں ریشاں دروگ نہ من بندیں۔ گوشی ما تو دروگ بندے لدار۔ ایشی چوک دیما ایں۔ اروچی تو کا من کارنی دیما نادینی نی مگو بیاری۔ او بگوشی، اگر کتگی بگوشی۔ آ گوشگاں من نہ کتا۔ واجہ رحمت شی اللہ بجناتی شی انو منتا۔ نو ترا دیتگے پدا شی وتی گپ بدلینتگاں۔ واجہ رحمت من تئی عزتا کنگاں۔ ایشی منینگا من زانی کہ من ایشا چطور بکی بمنی واجہ۔ اے ہمیشہ نشتہ تئی دیما ایں، آورتا اگن گپی ہستیں بمنی من کرا۔ بچا تو کتا بمن۔ نہ واجہ نہ، ما صحیح نہ گپ واجہ۔ ہاں؟ ما صحیح نہ نہ۔ اے نہ منی، ایشی منینگ دو منٹ۔ بلے ما کماشانی دیوانا پمیشکا انو ما منی، اے نہ منی۔ دست نہ جائے، دست نہ جائے چوکا۔ دست نہ جائے۔ اے نہ منی۔ بلے تو جاگا۔ بلے، بلے، تو بلے۔ بلے۔ ترا من ہچو سمجھائی نہیں، تو کسانے نہیں ہے۔ آؤ۔ تو آ گوشن تو گوشن نہ منی، تو چیا جنے؟ تو شے چے واسطہ جنے؟ دست نہ جائے۔ نہ منی، اے نہ منی۔ اے نہ سرپدے۔ اے وتی گپتن نہ، نو نہ من نگاہیں۔ ابے نہ کہ من تکی۔ تو منا بچار، اے چوک کی۔ ترا گو واجہ رحمت کہتے ہیں۔ حوصلہ ء گوما گپ جناں، واجہ رحمت ناراض مہ بی۔ اے آڈال وجہ تو واجہ رحمت ناراض کن۔ گرے و جنائے نشتگ منی دیما جنائے آڈالی نا۔ بھٹوار، نانی بغیر بوار۔ تو مارا میڈین کا مانا واجہ رحمتا۔ سبیل۔ واجہ رحمت، یپے من تے، یپے میں کہ گپ تا ما تاکہ ہمیں گپ تا واجہ رحمت کہتے، واجہ رحمت کے گپاں بجاں۔ گڑا واجہ آخری داد۔ ایشی نشتا، من گوشگا ہاں۔ بچا چہ دو پیسن من ترا ڈیک داتا، من ترا گپے گوشتا۔ ہاں؟ تو اولی چکری من گندگا آئے دا۔ ایشی دیما شمے۔ آؤ۔ واجہ سر مزنے گونڈی چوک۔ او لدار، تو لائقی مردمی ہے، تو مزنی مردمی ہے، اسپیریشی مردمی ہے، وسرا دگرے ناما مگر۔ آؤ، او ای چو، ای گونڈی نی۔ تئی کلا واجہ رحمت ما درو باندے، ما وسرا دروگ نہ بندے، تو پرچہ ای وڑی گپ جنے۔ آؤ، ایشی تے دیما آئی۔ منی گپا گوشدار میداد، غلطی واجہ رحمت ہے نہیں۔ ایشی ء گیں، آڈال ء گیں۔ کہ میں کرا دگہ گپ جا منی، واجہ رحمت اتکا گپی چینج۔ من اجازت نو۔ تو ترا واجہ اجازت، تو ناراض مبو۔ انا من ناراض نہ۔ ناراض مبو، تو ناراض مبو۔ ناراض مبو۔ ناراض مبو۔ تو واجہ رحمت چا ایشی وجہ چی تو ای آڈالی۔ انا من ناراض نہ۔ انا من ناراض نہ۔ چلو جا۔ برم چو۔ ایسا گو۔ نو اے وڑے مردے مسلم، شما گوش کہ اے وڑے ما وڑے۔ اے بہ نہ منی، اے بہ زندگی نہ منی۔ ار رحمت کے دا نشتا، اے گوش منی پوشتے۔ بلے من نزانی چیا چو ہدایا برتا یکو ہدایا نہ برتا، باندا ما یہ منن، ما یہ پیمزانی، باندا ما یہ گٹا گری، بازار کشانی۔